۽ هٿيارن سان اسان سان ظلم ڪري ويو آ ۽ سرون ۽ اسان کي گهر ۾ گهڙي ڪري هڻي ويو آ جيئن ته اسان کي انصاف کپي. گڏ کولي ۽ هٿيار کڻي انهي هٿيار ريوالو هيس جيئن ته پوليس وارا آيا ٻه ڀڄي ويا هڪڙو هٿ اچي ويو پوليس وارن کي ڏئي ڇڏيوسي. جي انور ڪئي آ انور جي پٽن تمام ناانصافي اسان گهر نه هياسي لوڙهو پٽي ڀتر ڀتر گهر ۾ هڻي ٻه ٽي ماڻهن کي ۽ ان کان پوء گار گند ڏئي لوڙهو پٽي ان کان پوء اسان فرياد ڪئي ان ۾ پوليس وارا آيا ٻيا ڀڄي ويا ٽي چار هڪڙي کي پڪڙي وئي اسان سان انصاف ٿئي انهن کي پڪڙي ڳولي هٿ ڪري حڪومت. منهنجو لوڙهو پٽي قبضو ڪن پيا پلاٽ تي ڳلو ٺاهيو اٿن پنهنجي حساب سان منهنجو ڳلو مڪمل بند ڪري پنهنجو پلاٽ منهنجي تي قبضو ڪيو اٿن جنهن تون وارو وٺا مان نه هيم گهر سروٽا ٻارن کي ڌڪ هڻڻ گاريون ڏيڻ وٺ وٺان هاڻي به ڳلو ٺهيو پيو آهي هلي سرزمين ڏسو جنهن پلاٽ تي قبضو ڪن ٿا منهنجو ايس پي کي اهو ئي مطالبو آهي منهنجو انصاف ڪري مون کي حق کپي پنهنجو ناحقي نه کپي حق ناجائزي ٿو ڪري انور انور جا ڇوڪرا منهنجي پلاٽ تي قبضو آهي هاڻي به ڳلو ٺهيو پيو آهي پلاٽ تي مون کي پرتي ڇڏڻ نٿو ڇڏي منهنجي ڳلي تي ٽپڻ نٿو ڇڏي مون کي مون کي ڌڪ هنيو ٿا وڃن منهنجي ٻارن کي خوف آ ٻارن کي ٻار هڪ ٻه بيمار ٿي ويا آهن هڪ ٻه ويل ۾ آهن اسان کي خوف آ هاڻي اسان پريشان ٿي ويا آهيون ڏاڍا اسان کي ايس پي کي اهو مطالبو آ ته اسان جو همت ڪري اسان غريب آهيون ڪوئي اسان جو ٻڌڻ وارو ناهي ڪو ڳوٺ وارو چڱو ناهي ڪنهن کي چئون ٿا اهو چئي ٿو واهه هو ڏاڍا آهن هو ڏاڍا آهن بس صفا ڏاڍا آهن هر ڳالهه ۾ ڏاڍا آهن.